بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ دا ساݙا بیان ہے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا خاندان۔ ساݙے پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے خاندان دی مختصر ڄاݨ سنڄاݨ اے ہے جو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے ݙاݙا سئیں حضرت عبدالمطلب مکے دے ہک عزت دار قریش گھرانے نال تعلق رکھیندے ہن۔ انہاں دے بابا سئیں دا ناں ہاشم ہا، تہوں اے ہاشمی وی سݙویندے ہن۔ اللہ تعالیٰ انہیں کوں 12 پتر بخشے ہن۔ انہاں ݙینہاں اچ بت پرستی دا زور ہا، پر ایں خاندان دے لوک حضرت ابراہیم دے مذہب نال محبت کریندے ہن تے ہیں سانگے اے توحید دے زیادہ نیڑے ہن۔ حضرت عبدالمطلب دعا منگی ہئی، جے اللہ تعالیٰ میکوں 10 پتر ݙتے تاں میں ہک پتر اللہ دی راہ اچ قربان کر ݙیساں۔ ایں ڳالھ توں معلوم تھیا جو او اللہ تعالیٰ کوں منیندے ہن تے پتر دی قربانی کوں ای جائز سمجھدے ہن جو انہاں دے ݙاݙا حضرت ابراہیم علیہ السلام پتر دی قربانی کیتی ہئی۔ اللہ تعالیٰ انہیں دی دعا پوری کیتی تے قربانی واسطے پتریں دا کݨا ݙتا ڳیا تے کݨے وچ حضرت عبداللہ دا ناں، پر حضرت عبداللہ دے نانکے ایں قربانی دی مخالفت کیتی تے حضرت عبدالمطلب کوں حضرت عبداللہ نال ݙاڈھا پیار ہا۔ ایں سانگے انہاں حضرت عبداللہ کوں بچاوݨ کیتے اٹھیں نال انہاں دا کݨا ݙتا۔ اوں ویلے ہک آدمی دے قتل دا قصاص 10 اٹھ ہا، پر حضرت عبداللہ کیتے پورے 100 اٹھیں دا کݨا ݙتا ڳیا۔ 100 اٹھ قربان کر ݙتے ڳئے تے اڳوں تے قصاص واسطے وی 100 اٹھ مقرر کیتے ڳئے، یعنی انسان دی قیمت ودھ ڳئی۔ حضرت عبداللہ کوں اپݨی کمر وچوں نور دیاں لائٹاں نظر آندیاں ہن۔ انہاں اے ڳالھ اپݨے بابے سئیں کوں ݙسی تاں انہیں فرمایا، پہلے میکوں وی ایویں محسوس تھیندا ہا تے میکوں ہک پادری آکھیا ہا جو تیݙی اولاد وچوں کوئی نبی تھیسی۔ حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش توں 2 ماہ پہلے یمن دے ملعون حاکم ابرہہ کعبہ شریف تے حملہ کرݨ کیتے مکے دے ٻاہروں دیرے ان لئے۔ اوندی فوج حضرت عبدالمطلب دے کجھ اٹھ پکڑ گھدن۔ حضرت عبدالمطلب ابرہہ کولوں ڳئے تے اپݨے اٹھ منگے۔ ابرہہ حیران تھی کے آکھیا، میں تیݙے خدا دے گھر تے حملہ کرݨ آیاں، تیکوں اٹھیں دی لڳی پئی اے؟ حضرت جواب ݙتا، توں میکوں میݙے اٹھ ݙے ݙے، خدا اپݨے گھر دی حفاظت آپ کر گھنسی۔ ایں دلیری تے توکل ابرہہ کوں پریشان کر ݙتا۔ تاریخ گواہ اے جو حضرت عبدالمطلب دی ڳالھ سچی تھئی تے اللہ تعالیٰ اپݨے گھر دی حفاظت کیتے ابابیل جھئیں چھوٹے پکھی بھیڄ ݙتے، جنہاں ابرہہ دی فوج تے ہاتھیاں کوں تباہ کر ݙتا۔ سبحان اللہ۔ حضرت عبداللہ جوان تھی ڳئے۔ مکے دیاں نینگریں چھوہریں انہاں دے نورانی مکھڑے توں قربان تھیوݨ لڳ ڳیاں۔ ہک نجومی یہودیاں کوں خبر ݙتی جو حضرت عبداللہ کوں پتر ڄمݨ آلا ہے تے اوندے ڄمݨ دے بعد یہودیت دا خاتمہ تھی ویسی۔ یہودی حضرت عبداللہ دے قتل کرݨ تے تل ڳئے تے ہک ݙینہہ جنگل اچ انہیں کوں کلہا ݙیکھ کے تلواراں کڈھ گھدیاں۔ اتفاق نال عبد مناف، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے پر نانا، کتھوں آ ڳئے تے انہاں حضرت عبداللہ دے بچاوݨ دا خیال کیتا۔ پر او اے ݙیکھ کے حیران تھی ڳئے جو اسمان توں ہک فوج لتھی تے اوں یہودیاں دا خاتمہ کر ݙتا۔ عبد مناف حضرت عبدالمطلب کوں حال ونڄ ݙتا تے جو تساں عبداللہ دا نکاح میݙی پوتری آمنہ نال کر گھنو۔ انہاں اے ڳالھ قبول کر گھدی تے حضرت عبداللہ دا بی بی آمنہ بنت وہب نال نکاح تھی ڳیا۔ سن 570 وچ مکے وچ ݙاڈھا کال پیا، لوک بکھ مردے پئے ہن، پر حضرت عبداللہ تے حضرت آمنہ دے نکاح دے بعد اللہ تعالیٰ رحمت دا مینہ وسایا تے سب شے ڈھیر تھی ڳئی۔ نکاح دے 7 ماہ بعد حضرت عبداللہ تجارت واسطے ڳئے، رستے وچ او بیمار تھی ڳئے تے مدینے اچ فوت تھی ڳئے۔ رب العالمین جیڑھا حسن تے نیکی حضرت آمنہ سئیݨ کوں بخشی ہئی، اوندی مثال مکے وچ نہ ملدی ہئی۔ ہک روایت دے مطابق 12 جمادی الآخر سن 570 دی رات حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نور مجسم حضرت عبداللہ توں حضرت آمنہ سئیݨ دے پیٹ اچ آیا۔ ایں رات ابلیس دا تختہ تابوت کر ݙتا ڳیا تے بہشت دے سارے دروازے کھول ݙتے ڳئے۔ ہک رات حضرت آمنہ سئیݨ ݙٹھا جو ہک فرشتہ آسمان توں لہہ آئے تے آکھیس، اے آمنہ، تیݙے پیٹ وچوں اللہ تعالیٰ دا آخری نبی ڄمݨ آلا ہے، توں اوندا ناں محمد رکھیں تے اے کلمہ پڑھدی رہویں، اعوذ باللہ من شر کل حاسد، یعنی میں حسد کرݨ والیں توں اللہ تعالیٰ دی پناہ چاہندی ہاں۔ حضرت آمنہ سئیݨ اے خواب حضرت عبدالمطلب کوں ݙسیا تے انہاں فرمایا، فکر نہ کر، اے ڳالھ سچی ہے۔ ساݙے پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم 9 ربیع الاول 571 کوں سوموار دے ݙینہہ وݙے ویلھے پیدا تھئے۔ اوں ویلے حضرت آمنہ سئیݨ بالکل کلھے ہن۔ انہاں کوں پہلے تاں اسمان کولوں ہک ݙراکلی آواز سݨائی ݙتی۔ ول ہک سوہݨا پکھی اسمان توں لہہ آیا تے آپ دا منہ مٹھا ان کرایوس۔ ایندے بعد انہاں کوں کجھ تریمتیں نظر آیاں تے انہاں نے ݙسیا جو او بی بی آسیہ تے حضرت مریم ہن۔ تے بہشت وچوں اللہ سئیں دے حکم نال آپ دی خدمت واسطے آئن۔ حضرت آمنہ کوں سارا گھر خوشبو بھریا نظر آیا تے ہر پاسوں نور ہی نور ݙسدا ہا۔ انہاں کوں ہک سوہݨا پکھی نظر آیا، جیندی چنج ساوے زمرد دی ہئی تے اوندے پر یاقوت دے ہن۔ اوکوں ݙیکھ کے حضرت آمنہ دی سب پریشانی ختم تھی ڳئی۔ تے اے آواز ہئی، رب دے محبوب تے آخری نبی عالم خلوت توں عالم صورت وچ تشریف گھن آئن۔ اے کون آ ڳیا مہ لقا اللہ اللہ، تھئی پر نور ساری فضا اللہ اللہ۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سب توں پہلے بارگاہ خداوندی وچ شکر دا سجدہ ادا کر کے کجھ دعائیں پڑھیاں تے فرمایا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ تعالیٰ اپݨے پیارے نبی دے بابے سئیں تے اماں سئیں دے ناں وی ایں حکمت اچ رکھوائے جو بعد وچ آپ واقعی انہاں ݙوہاں ناواں دی تعبیر بݨ ونڄو۔ عبداللہ دے معنی اللہ دا بندہ ہے تے اللہ تعالیٰ واقعی آپ کوں اپݨا سب توں پیارا بندہ بݨایا۔ تے حضور صلی اللہ علیہ وسلم دی اماں سئیݨ دا ناں حضرت آمنہ ہے تے حضور صلی اللہ علیہ وسلم واقعی امن دے سب توں وݙے رکھوالے بݨ کے آئے۔ حضرت عبدالمطلب کوں جیں ویلھے اپݨے یتیم پوترے دی ڄمݨ دی خبر ملی تے او ݙاڈھے خوش تھئے تے خبر پچاوݨ والی ٻانہی کوں ٻہوں سارا انعام ݙتا۔ حضور صلی اللہ علیہ وسلم دے چچا ابو لہب خبر سݨ کے اپݨی نوکراݨی ثوبیہ کوں آزاد کر ݙتا تے آکھیا، ونڄ توں میݙے یتیم بھتریجے کوں کھیر پلا۔ آہدن جو ابو لہب دی اے خوشی اللہ تعالیٰ کوں پسند آئی تے ہر سوموار دی رات ایں وجہ توں ابو لہب دا عذاب گھٹ کر ݙتا ویندے۔ ایں رات روم دا او آتش کدہ وسم ڳیا جو ہزاریں سالیں توں ٻلدا پیا ہا۔ ہک بادشاہ دے محل دے کنگرے ڈھہہ پئے۔ اسماناں تے حوراں خوشیاں دے گیت آکھیے جو اللہ دا پیارا نبی ایں دنیا تے آ ڳئے۔ پہاڑیں، پتھریں تے درختیں تے سمندریں درود و سلام پڑھیے۔ ابلیس سر پکڑ ٻیٹھا تے اپݨی فوج کوں آکھیوس جو ہݨ ساݙی خیر کینی۔ حضرت عبدالمطلب اپݨے پوترے دا ناں محمد رکھیا۔ مکے دے لوک اے نواں ناں سݨ کے حیران تھئے تے وجہ پچھی۔ حضرت فرمایا جو میکوں امید اے جو میݙے ایں پوترے دی ساری دنیا تعریف کریسی، تے اللہ تعالیٰ انہیں دی اے خواہش پوری کیتی جو اڄ ساری دنیا تے حضور صلی اللہ علیہ وسلم دی تعریف کرݨ والے موجود ہن۔ سب توں پہلے ابو لہب دی نوکرانی حضرت ثوبیہ حضور صلی اللہ علیہ وسلم کوں تھنج ݙتی۔ اوندے بعد ہک ہفتے تئیں آپ صلی اللہ علیہ وسلم دی اماں سئیݨ آپ کوں کھیر پلایا۔ ول مکے دے رواج دے مطابق حضور صلی اللہ علیہ وسلم کوں دیہاتی وسیب اچ بھیڄ ݙتا ڳیا۔ تے حضرت حلیمہ سعدیہ آپ کوں طائف والے پاسے گھن ڳئی تے اپݨا نصیب جڳا ڳئی۔ آہدن حضرت حلیمہ دا سڄا پاسا کمزور تے ماریا ہویا ہا تے اپݨی اولاد کوں کھٻے پاسوں کھیر ݙیندی ہئی۔ اوں حضور پاک صلی اللہ علیہ وسلم کوں وی ہوں پاسے دا کھیر ݙیوݨ دی کوشش کیتی، پر حضور صلی اللہ علیہ وسلم اوں پاسے کوں منہ نہ لایا۔ حضرت حلیمہ تھک کے ایویں خواہ مخواہ سڄا پاسا حضور کوں ݙتا تاں سبحان اللہ جو حضور دا منہ لاوݨ ہا تے کھیر دے چشمے دا آوݨ ہا۔ حضرت حلیمہ سوچیا جو اے کوئی بختیں والا ٻال اے، میݙا ماریا ہویا سڄا پاسا وی ول ساوا تھی ڳئے تے اے ٻال وی ہک پاسوں کھیر پیندے، ݙوجھے پاسے دا کھیر پی کے کہیں دا حق نئیں مریندا۔ جݙݨ دا میں ایں ہستی کوں گھن آئی ہاں، ساݙے سارے ݙکھ ختم تھی ڳئن، ٻکریاں دا کھیر ودھ ڳئے، ݙاچی تکڑی تھی ڳئی اے، گھر وچ برکت آ ڳئی اے، سکے درخت ساوے تھی ڳئن، سارے وسیب وچ بہار آ ڳئی اے۔ حضرت حلیمہ حیران تھیوے ہا جو حضور صلی اللہ علیہ وسلم دے کپڑے کݙہیں وی ݙوجھے ٻالیں وانگوں خراب نہ تھیندے ہن۔ تے او فرمیندن جو میں رات کوں اکثر حضور صلی اللہ علیہ وسلم دے منہ توں اللہ اکبر دا نعرہ سݨدی ہم۔ تے جݙاں میں حضور صلی اللہ علیہ وسلم کوں الاوݨ ٻولݨ سکھاوݨ دی کوشش کیتی تاں او خود بخود اللہ اکبر، الحمدللہ رب العالمین تے سبحان اللہ آکھݨ لڳ پئے۔ آپ صلی اللہ علیہ وسلم ݙوجھے ٻالیں دی نسبت جان اچ زیادہ اسرگا کریندے ہن۔ جیں ویلھے آپ صلی اللہ علیہ وسلم دی عمر 2 سال تھئی تے آپ ݙوجھے ٻالیں کولوں انج تھی ٻاہون ہا تے آکھن ہا جو اللہ تعالیٰ ساکوں کھیݙݨ واسطے پیدا نئیں کیتا۔ حضور کݙہیں وی حضرت حلیمہ کوں کوئی ݙکھ یا تکلیف نہ ݙتی ہئی۔ حضرت حلیمہ فرمیندن جو ہک ݙینہہ حضور صلی اللہ علیہ وسلم اپݨی بھیݨ یعنی میݙی دھی نال ٻاہروں نکل ڳئے۔ گرمی ڈھیر ہئی، میکوں فکر لڳا تے میں پچھوں ٹر پیم۔ پر جیں ویلے میں حضور صلی اللہ علیہ وسلم دے نیڑے ڳیوم تاں میکوں اینجھی ٹھڈی تے مٹھی ہوا دے جھولے آئے جو میکوں نندر آوݨ لڳ پئی۔ میں حیران تھی ڳئی کہ کجھ دیر حضور دے نال کھڑی رہیوم تے ول بے فکر تھی ڳیوم۔ میکوں اپݨی دھی ہک ݙینہہ اے وی ݙسایا جو حضور صلی اللہ علیہ وسلم دے سر تے بدلے آ کے انہاں کوں دھپ توں بچا گھندن۔ اڄ کیتے بس اتنا ہی۔ اگر تساں چینل تے نویں ہیوے تے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو تے اڳوں شیئر کرو۔ جزاک اللہ خیرا۔